بسم الله وولد ومنفس قدوس أهدو أملاك هادر لا إله قال سقا كون وتولد منيا سلام اگزیابیر مسکولات نیو خونز خبر کنم تخصص تل تیم مدرسه سنت هادو بیت کریستیان ایرترا اواناوی حبریتان سومناوی نتفتات کدش بیت کریستیان حضور کم زقرب نی آودزینا مره گورنانو سنای مکتالن کبرابال چی دانه مهرت کدست کدستان دنگل ماریام ذکر بال نات سنت حجرنا ایرترا ابستت امبل لعلت بدومو منفسوی سرعت تمستون تخبیر و علوم عمتاوي عسر شد شجن وات قدست دنجل مريم كفوك أرودة قويتانا مدحنا يسوس كريستوس تقبلته نعم حرات كيران بمذكر مسبع لنا سنت حجرنا إرتراز خبر كبرب على كيران مهرد أب كلن أدبرات كبع على كله بفولي جنا أكابي من برزة باتريك لك باباس بس أبونا بيتروس وانا صحفي قدس يندرس لك باباس بس أبونا لوكاس أبستر خبلو أب مكان جنا كيران مهرد ما يتمناي براديزو بدنك تخبرو علوم ليكاونت ممهران كابدر اتعلت قبو سرعة وازي ممس ابصحو مشي ساعة شعات دحر قطري دول بيتا كريستيان تدويلو نكدسنان لعلنان كدسة كدسان دنجل مريم كوم ادما كافوكر ودا نستوى هبانايك محرات كيدان بزغلتسو استفع لالي ورباتن شب شبون كمسكنو حديروم نباب مصحف تتأمر نسولة كيدا مسباسح بمرحنتن براكيم بوزان ليكان باباسات صولة كداسية تسريعون كابز مغطسة سرعة أودة تتابوت نمفتسام تابوت ببراكي بوصان لكان باباسات ورق مسكالن مايت انتن بزحزو ولد كهنات بلازبن شبشبون ممهران لكاون بمزمور من اسيا تمهارو تمرتسان بات بمهلا صولتن مؤمنان مؤمناتن تسانيو اب قصر بيتا كريستيان زيرو اب ستدالو ولو عودة مهرات قواما ليك أونت نتعلت الزسامع لزب مقبر بزاتي دنجل كيران مهرت انتباتي تموء موت وتكات كاتة هاي لتسالعي زمت انز أرأي اكزيابير مهرتو لأيلينا فتسومة فكرة أفكارنة مالت بكيران كدستة كدسان دنجل ماريا موت تسعر هاي لتسالعي ون تقات كاتة اكزيابير كساب كندز زاكل مهرت قبل علينا أرأي فتسوم فقرون أفكارنة النابلو أشوشيوم سيادة مهارة مرسانة لتبوغونو مؤمنان كاب هلو منك اساق استهدسو منافق عن كتنكاقو كمزقبا اتقلس منفساويت قطمي كومو دما نخبرن لعلنان كدستا كدوسان دنجل ماريامن استوهبا نايم حلاك كيران انزقلسا مزمور اكتاتيلوم زميروم
መምህር ወልደ ሚካኤል ፎቲ ካብ መዝሙር ዳዊት መበል 33 ፍቕድ 12 ብፁእ ህዝብ ዘእግዚኣብሄር ኣምላኩ ማለት እቲ እግዚኣብሄር ዝኣምላኽዎ ህዝቢ ብፁእ እዩ ብዝብል ኣርእስቲ ምሂሮም። እግዚኣብሄር ኣምላኹ ዝኾነ ህዝቢ ብፁእ እዩ ይብል። ብሓቂ እዚ ዕለት እዚ እዚ ሰዓት እዚ እግዚኣብሄር ኣምላኽና ድንግል ማርያም ኣዴና ኢልና ብኣምልኮት እግዚኣብሄር ፀኒዕና ንእግዚኣብሄር ኣምላኽና ነቲ ዝሃበና ናፅነት ክብሪ እንዝክረሉ ብእምነትና እንፀንዓሉ ንእግዚኣብሔር ኣምላኽና ስለቲ ዝገበረልና ሰናይ ነገር ምስጋና እንህበሉ ዕለት እዩ። ስለዚ ህዝበ እግዚኣብሔር፣ ህዝበ ክርስቲያን፣ ንሕና ህዝበ እግዚኣብሔር፣ ህዝቢ ኤርትራ እግዚኣብሔር ኣምላኽ ኣምላኽና እዩ። ድንግል ማርያም ድማ ኣዴና ያ እግዚኣብሔር ኣምላኽና ስለ ዝኾነ ድንግል ማርያም ድማ ኣዴና ስለ ዝኾነት እያ ነዚ ክብሪ ክንርኢ በቂዕና። ኩላትና ብዕልልታ ብሓጎስ ንእግዚኣብሔር ነመስግኖ። ኣስተብፅእዎ ለዘከመዝ ህዝብ ይብል ነቢይ እግዚኣብሔር ቅዱስ ዳዊት ኣብዚ መዝሙር እዚ እንታይ ይብል? ነዚ ከም ዝኣመሰለ ህዝቢ ምስጋና ክብሪ እፁብ ምባል ይግብኦ እዩ። ወኣልዎ ድቀት ለቅፅሮሙ ንቅፅሮም ንኩሉ ደዋቶም ንሓድነቶም ውድቀት ድበሃል የብሎምን ይብል። ነቲ እግዚኣብሔር ኣምላኽና ኢሉ ዝኸይድ ሰብ ድንግል ማርያም ኣዴና ኢሉ ዝኸይድ ሰብ ውድቀት ድበሃል የብሉን። ወኣልዎ ኣብያት ውስተ ሃገሮሙ ኣብ ሃገሮም ድማ ሓዘን ብኽያት ዝበሃል የለን፣ ምፍልላይ ባእሲ ዝበሃል የለን። ህዝበ እግዚኣብሔር፣ ህዝበ ክርስቲያን ዝተፈተኹም ኩልኹም ህዝቢ ኤርትራ እግዚኣብሔር ኣምላኽና ኢልና ስለ ዝኸድና ድንግል ማርያም ኣዴና ኢልና ስለ ዝፀናዕና ኢና ከምቲ ኣብ ጎረባብትና ኣብ ዓለም ንሰምዖ ዘለና ውግእን ወረ ውግእን ምፍልላይን ባእስን ኣብ ሃገርና ዘይንሰምዕ ዘለና። ክብርን ምስጋናን ንእግዚኣብሔር ይኹን። ምእመናን፣ ህዝበ እግዚኣብሔር፣ እግዚኣብሔር ኣምላኽና ኢልና ክንነብር እንድሕር ኮይና ድንግል ማርያም ኣዴና ኮይና ክትነብር እንድሕር ኮይና ብፁእ ህዝቢ ተባሂሉ ዘሎ ክቡር ንኡድ ህዝቢ ተባሂልና ክንነብር እንድሕር ኮይና ምእመናን ሓደ ነገር ክንገብር ይግባአና። ዝዓበየ ቅድሚ ኩሉ ብእምነት ፀኒዕና ብእምነት ፅኑዓት ብስነ ምግባር እሩማት ክንከውን ይግባአና። ቅድስ ቤተ ክርስቲያንና ኩሉ ግዜ ትምህረና ነዚ እዩ። ብእምነት ፅኑዓት ብስነ ምግባር እሩማት እንድሕር ኮይና ኩሉ ግዜ እግዚኣብሔር ኣምላኽና ኮይኑ ክነብር እዩ። ድንግል ማርያም ኣዴና ኮይና ክትነብር እያ። ንሕና ድማ ህዝቢ ናይ እግዚኣብሔር ኮይንና ክንነብር ኢና። ክብርን ምስጋናን እግዚኣብሔር ይኹኖ። ኣብ መወዳእታ ድማ ነቶም ነዚ ክብረ በዓል ብጉልበትን ገንዘብን ኣበርክቶ ዝገበሩ ኩሎም ቃል ምስጋና ሰበካ ጉባኤ ብኣመሓዳር ናይቲ ደብሪ ቀሲስ ዮናስ ምስተነበ እቲ ክብረ በዓል ብፀሎትን ምህላን ተዛዚሙ። ኣብ ቤተ ክርስቲያን ኣባ እንጦኒዮስ ወኪዳነ ምህረት ካይሮ ግብፂ ፍሉይ መደብ ትምህርቲ ሰንበት ብድሙቕ ኣገባብ ተባዒሉ። ብሰንበተ ዕለት 20 ግንቦት 2015 ዓ ም ግዝ ዕለት 28 ግንቦት 2023 ዓ ም ፈረንጂ ነዚ ግዜ ፍለጥዎ ሮሜ ምዕራፍ 13 ፍቕዲ 11 ብዝብል ቴማ ዝተዳለወ ፍሉይ መደብ ትምህርቲ ሰንበት ኣብ ቤተ ክርስቲያን ርእሰ ኣድባራት ኣባ እንጦኒዮስ ወኪዳነ ምህረት ካይሮ ግብፂ ብድሙቕ ኣገባብ ተባዒሉ። ኣብዚ ኣገልገልቲ ውልደ ክህነትን ልዕሊ 600 ምእመናን ምእመናትን ዝተሳተፍዎ ፍሉይ መደብ ህዝበ ክርስቲያን ኣብ እምነቶም ፀኒዖም ዋሳኦም ኣለልዮም ድምፂ ቤተ ክርስቲያን ሰሚዖም ክኸዱ ብዝተፈላለዩ መደባት ማለት መንፈሳዊ ድራማ ብማእከሎትን ዓበይትን፣ ዘተ ብዲያቆናት፣ መዝሙር ብመዘምራን ዓበይቲ ማእከሎት ህፃናትን ኣዴታትን ክቐርብ እንከሎም ከምኡ ድማ ምክንያት መንገሻ ኣብ ማእከሎም ዝተረኽቡ ሰባኪያ ወንጌል መሪጌታ መርሃዊ በየነ ነዚ ግዜ ፍለጥዎ ብዝብል ኣርእስቲ ከምቲ ኣባጊዕ ድምፂ ጓስእን ሰሚዐን ደድሕሪ ጓስእን ዝኸዳ ንሕና ህዝበ ክርስቲያን እውን ድምፂ ቅድስቲ ቤተ ክርስቲያን ቅዱሳን ኣቦታትን ሰሚዕና ጓሶትና ከነለሊ ይግባአና ብምባል ሰፊሕ ትምህርቲ ብምሃብ ንምእመናን ኣነቓቂሖም ብድሕሪ ዚ መግለፂ ኮሚቴ ትምህርቲ ሰንበት ተዋሂቡ ኣመሓዳሪ ቤተ ክርስቲያን ርእሰ ኣድባራት ኣባ እንጦኒዮስ ወኪዳነ ምህረት ካይሮ ግብፂ ቀሲስ ብርሃነ ቀሲስ ተስፋ ማርያም ድማ
اب امنتنا نصنع بزخونه بزمس غاشا تمرت دما كاين التالل كم عاشو زي كون ناس كم لبامات كيننا كنم مالالس ابتا حنسابن نحور نقدسان استوابت امنتنا صنيعنا خنبر كابتم تحلقتي زمسلو قربت بجع تخدينهم نناي بيتا كريستيان مؤمنان زمقاقلو زلو دما كنت انقق يغبانا يلوم اباتاو مخرن معدان مسحابو غبايه بصولته مهلا بحقوس منفس تزازيمون بال ارغت اب كتما كامبالا هاغره يوغاندا بدمقت تبعيلو الات 17 جنوبات كلتاشن 15 عمت مهرت غز الات 25 جنوبات كلتاشن 23 عمت مهرت فرنجي عمتاوي كبره بال ارغت كويتانا ملحنان يسوس كريستوس اب دبر بسرات قدوس جبريل بيتا كريستيان اب كتما كامبالا هاغره يوغاندا بدمقت تبعيلو ات حدا عمت اقصيرو زلو مس ممرقتا حدش بيتا كريستيان دبر بسرات قدوس جبريل بيتا كريستيان ببصانا بوتات زاتوه تابوت ايسوس كامبالا لوم عمتون باشحت زقصرو ولد كهنتن مزمرانن حصاناتن مؤمنان مؤمناتن ابسترخبلو بعبي منفساو دمكت تبعيلون دروت علت وازيما بمقام نغزي ابيهر زمسغنون نبال ارغت زغلصون قنين مسغانان قريبون بمغطال كابسات عسرته دحر قطري نتعلت زغلص مهاليتن مزمور مسقربه بابوتات كهنات قداسيه كابسات شدشت وغحتا تسريعون بدحر قداسيه سرعه اودت نايتاوت البليق اونتي ابوتات كهنات دياقونات مزمرن مؤمنان مؤمناتن تعجبو مس زوره نتعلت زغلص لزب بليق اونت قريبون مستعلت زسامع مزمورن قطم ببيت تمرت سنبت مسقربه حلافي سبكته وانجيل نايت دبري مرجيتا قرقوس حابتم نبال ارغت زغلص سفح زبله تمرتي توهيبون قال سبكا غوباي بابال سبكا غوباي اتو صغاي كساته مستنبه بغيزياوي اما حدار بيتا كريستيان قسيس مولو ابراهان غبر اغزيابيهر نمسغانا قال قريبو امودات ادما سلام اب تبايلو تابوت بمزمورن مسغانا نابوتو مستملسه بز دما نايت علت مرها غبر تفصما عمتاوي كبربال كيدان مرت اب كتما بولنيا بخبز ملسن سرعه تبايلو ابنوس هاجر سبكت ايطاليا كابزر كبا سلسله ابيات كريستيانات حنت زخونت بيت كريستيان دبرغنت كيدان مهرت بولنيا عمتاو كبر بعلا بعلت 13 14 كلتشن 23 عمت مهرت فرنجي بخبز بلسن سرعه اب اعلان كم تستلمد ابنوس هاجر سبكت ايطاليا زركبا سلسله ابيات كريستيانات مالت قدوس ميكائيل روما حمرنو لدتا لمريمن دبرغنت كيدان مهرت بولنيا عمتاو كبر بعل كخون كالو كابتي اب كال كبابيتات نوسان هاجر سبكتات اوروبا زفصم بزتافلي اغباب حزبهم ترنيفون بمئنغاد بحبرت منفسه برختنا مستاف اغلغلوت كابز جمرا نينوي عمت متاثر زلوانين الات 13 قدام ساعه 4 دحر قطري بوازي ماز جمره مدب كبره بعل كسع وغحته سنبس عشوعته نغزيابير زمزغن نكبري قدس دنجل مريم زغلص سبحاتا تمحليتن تامرن كبص مسحدر ساعه شوعته بوصو ابو نباولس باباس هاجر سبكت اوروبا استمرح قداس يتسرعم بمغطالنا عيلته ونجل برئسه دبر ليق كهنات قسيس تسفا سلاسي مستنبه ببصو ابونا قالو براكي معدان توهيبون كابزو موصل سرعته ود تتاوت نمفصام تاوت هغو ببراكيو بصا ابونا بزماري ماهيته تبيتا كريستيان ليكاونت ولد كهنتن مزمران تمهارو تمرسنبتن تعجبو ادت غيرو ناب كبري منبرو تملسه اب موداتا كلهم نغاديان ادومات اغايشن ناب استدال ولوم ناي صبل بوتا بمخات مفصمتا ناي تبعل كونه مباركو رات خاتاتلتي نلومي زبلنا مزينا ومسنا دوتات ازوم استخاتاتلكم وميم نيروم ابزمت اسومن بخال زينا ومسنا دو خسام رخب سلام اكزيابيهر مسكولاتنا يخون